Les angéluloses en gélules. Les angéluloses ou les strongyloïdoses, c'est une hélimentose qui prédomine en zone tropicale due à un nématode strongyloïde. هما كما على بالنا كما حكينا المرة اللي فاتت في لي زانكليستون هما دي زيليمنتوز دي نيماتو إليمنتوز تسمى هما الديدان الأسطوانية لي نيماتو إليمنت نيماتو دي أسطوانية إليمنتوز هما الديدان سترونغيلويد لونجيلولوز ولا لي سترونغيلويدوز ستيركوراليس هادو الأسماء تاعها كوم لونكليستوم elle se contracte essentiellement par la marche pieds nus. هي تدخل le voie de la pénétration تاع le corps humain par voie transcutanée. Surtout marche pieds nus. Surtout الناس اللي تمشي بالحفا برا. Remarque les immunodépressions de l'hôte en particulier par un traitement corticoïde. Surtout les immunodépressions ou les surtout les ياكلوا les corticoïdes peut entraîner une angélulose maligne. عندهم اسمها رايحة تستقوى عليهم هي سترونغيلويد هي سترونغ رايحة تستقوى على اللي عندهم immunodépression رايحة دير لهم angélulose مالين angélulose مالين هي دوك من بعد نحكيو عليها جونغ رايحه ملي هي لي زونجيلولوز البلاصه وين يتواجدوا في لو ديودينوم لا ديودينوم دونك كي تلقى عنده البيرسون تاعنا ايمونوديبريمي كي تلقاه ايمونوديبريمي رايحه تستقوى عليه ورايحه ديبلاسي من لو ديودينوم قادر تطلع لو سيرفو قادر تطلع تروح بارتو وكي تروح بارتو دونك حدير لنا دي ديغا دونك لو سيكل تاعها نبداو بلو سيكل تاعها لي سترونغيلويد تفكروها سترونغيلويد دونك هي جايه سترونغ دونك هي تستقوى على لي زيمينوديبريمي هي عندها السيكل تاعها فيه 3 ويز باه تكمل حياتها بون نلقاوها في لونفيرونمون عندها نلقاوها في لونفيرونمون نلقاوهم دي سترونغيلويد ولا نعيطولهم لي ستيركورو نلقاوهم دي مالي فيميل تاعنا هادو يمدونا دي زوف لي زوف تاعنا رابيدمون سو ترانسفورم و لي بيغ لي لارف غابتيدويد كيما رايحين يلقاو هما كيما ماش رايحين يلقاو كيفاه يقدروا يدخلوا في كور تاع هومان رايحين لي لارف غابتيدويد هادو سو ترانسفورم ويرجعوا دي ستيركورو دي زادولت مال لي فيميل ورايحين يعاودوا لو سيكل ستيركورال ويزيدوا مال لي فيميل يتزوجوا ويجيبوا لنا دي زوف وهكا هي رايحه لارف غابتيدويد ادولت ليبر مال لي فيميل اوف larve raptidoïde. Cycle deuxième هي la larve raptidoïde تاعنا تتحول larve strongyloïde. كما قلنا les larves raptidoïde تاعنا les larves raptidoïde رايحين se transforment en larve strongyloïde كي يلقاو كيفاه يدخلوا le corps تاع les êtres humains. رايحين la voie de pénétration هي transcutanée. La voie transcutanée رايحين les larves strongyloïdes رايحين يعديو par voie كما قلنا transcutanée باسكو les sujets تاعنا قاعدين يمشيو pieds nus يدخلوا la circulation sanguine من la circulation sanguine رايحين من la circulation sanguine كيفاه رايحين حتى يوصلوا للديودينوم تراجي تاعنا اوتوماتيكمون circulation sanguine يطلع مع الكورون يوصل لو كور دروات من لو كور دروات رايح يعدي لي بومون في لي بومون رايحه تطلع لي برانش انفان لي برانش تطلع التراشي توصل تعاود تهبط في لوزوفاج سواء اتر دو غلوتين تعاود تهبط لوزوفاج وتوصل لو ديودينوم في لو ديودينوم راح تنستالي لتمام في لاتر هومان شي الحاجه اللي نلقاوها هي كما قلنا سترونغيلويد دونك سترونغيلويد
دونك قلنا واش حنلقاو في لو ديودينوم، هي راح تنستالينا في لو ديودينوم. في لو ديودينوم رايحين نلقاو انفا في لو كور هيومان برك رايحين نلقاو غير لي فيميل ونسميوهم بارتينو جينيتيك، لي فيميل بارتينو جينيتيك. دونك هما كما قلنا لي لارف سترونغيلويد هما سترونغ، دونك رايحين يستقواو على لي زومينو ديبريمي، رايحين عندهم 3 واي ولا 3 ميثود باه يعيشوا ويديروا السيكل تاعهم. عندنا 3 سيكلز تاعهم، وعندنا لي فيميل تاع عندنا في لو كور هيومان عندنا لي فيميل سترونغ اندبندنت وومن. دونك لي فيميل تاعنا رايحين يجيبوا لي زوف تاعنا غابيدمون لي بيغ لي لارف غابتيدويد. لي لارف غابتيدويد تاعنا هما اللي رايحين نلقاهم في لي سيل. دونك لي سيل تاع واحد مريض بلونجولوز رايحين نلقاو في لي سيل تاعو صوف لي لارف غابتيدويد. لي لارف غابتيدويد كي يتطرحوا في لي سيل، دونك سوا لا لقاو كور تاع هيومان يقدروا يبينيتريو فيه، رايحه تتحول وترجع دي لارف سترونغيلويد. لما لقاتش كور تاع هيومان تدخل ليه، رايحين يرجعوا دي زادولت ليبر ستيركورو ودي مال اي فيميل ويديروا السيكل تاعنا السيكل ستيركورال. تروازيام سيكل تاعنا ولا الواي الثالثه هي انه كي يزيدوا بزاف لو نومبر تاع لي لارف تاعنا في لو ديودينوم، دونك واش حيدير لنا كي يزيد قلنا الاخر لو نومبر تاعهم رايحين يبروفوكينا دي فينومين انفلاماتوار. دونك هي كاينه في لو ديودينوم رايحه تبروفوكينا دي فينومين انفلاماتوار، رايحين يبروفوكيونا دي تروبل ديجستيف va diminuer le transit. دونك رايحه ديرنا كونستيباسيون ولا مثلا يولي ما يقدرش لاتر هيومان هذاك يمي لي سيل. دونك كي ما يقدرش يمي لي سيل، لي لارف غابتيدويد رايحين يبقاو في لو كور هيومان في لو ديودينوم. دونك كيما رايحين يبقاو في لو ديودينوم واش حيديروا؟ ماهمش حيبقاو دي لارف غابتيدويد هكاك برك، لازم يتحولوا سوا كيما قلناها لي زادولت ليبر ستيركورو ولا سوا اللي يتحولوا دي فيميل بارتينو جينيتيك. كما قلنا هما دي لارف غابتيدويد رايحين سو ترانسفورم ان دي لارف سترونغيلويد في لو تيوب ديجستيف تراكتوس ديجستيف، رايحين يتحولوا دي لارف سترونغيلويد. كي رايحين يتحولوا لي لارف سترونغيلويد، لي لارف اللي قبل رايحين يحكيو لهم يقول لهم حنايا كي دخلنا هنايا لو كور هذا شفنا لو كور، شفنا لي بومون، شفنا لو تراشي ليسونسيال يحكيو لهم. دونك هما واش رايحين يديروا كي يتحولوا لارف سترونغيلويد؟ يحبوا يروحوا يشوفوا الميم شومان هذيك اللي عداو عليها لي لارف اللي قبلهم. واش حيديروا؟ حيبينيتريو في الباروا انتستينال ويعديو لا سيركيلاسيون سانغين. كيعديو لا سيركيلاسيون سانغين باه يوصلوا مع الكورون، يوصلوا لو كور، يوصلوا لي بومون، بعد يطلعوا من التراشي ويهبطوا لوزوفاج باه يوصلوا لو ديودينوم وين رايح يرجعوا لنا يسو ترانسفورم ان فيميل بارتينو جينيتيك. وهذه هي لوطو انفيكسيون. كيما قلنا نعاود لكم لو سيكل رابيدمون. عندنا في لو ميليو اكسترنال في لونفيرونمون اكسترنال رايحين كونوا عندنا لي ستيركورير مال اي فيميل رايحين يمدونا دي زوف. لي زوف رايحين يمدونا لي لارف غابتيدويد. لي لارف غابتيدويد se transforment en larves strongyloïdes. Les larves strongyloïdes هما اللي كابابل يبينيتريو يديروا لا pénétration في la peau. Qui pénétrent la peau, ils vont se transformer en adultes parthénogénétiques, des femelles parthénogénétiques. اللي رايحين يمدونا دي زوف. لي زوف رايحين يرجعونا دي لارف غابتيدويد رابيدمون
واللي رايحين يخرجوا مع لي سال. En cas صرالنا des troubles de transit, par exemple constipation, les larves raptidoïdes اللي كاينين في les selles رايحين se transforment en larves strongyloïdes. Les larves strongyloïdes رايحين كما قلنا pénétrer الباروا intestinale ويعاودوا يديروا circulation تاع les larves strongyloïdes الاولين خلاص باه يعاودوا يوصلوا لو duodenum. دونك دركا رايحين نحكيو على les agents pathogènes. Les agents pathogènes l'adulte. Chez l'homme, on ne connaît que la femme. ونقولوا لها ديت parthénogénétique. parce que كي شارشينا في le corps humain ما يلقيناش les mâles. يلقينا غير les femelles. C'est pour ça قلنا لهم les femelles parthénogénétiques. هما des vers, donc هما ديدان ronds, دورين, blanchâtres, blancs, mesure 2 à 3 mm par 35 à 40 micromètres, élevés, enchâssés dans la muqueuse duodéno-jejunale. هما يتواجدوا enchâssés لاصقين في la muqueuse duodéno-jejunale. Ils pondent des œufs, ils me donnent des œufs. Les بيضوا هادو les œufs libérant rapidement des larves rapidement يمدونا les larves raptidoïdes كما قلنا. Dans le milieu extérieur واش عندنا on reconnaître des mâles et des femelles ونسميوهم les stercorales libres. دركا l'agent pathogène les larves. L'éclosion الفقس ولا ayant lieu très rapidement dans l'intestin. Donc الفقس تاع البيوض هذوك très rapidement في l'intestin. Rapidement يمدونا les larves. Rarement وين نلقاو les œufs dans les selles. Ce sont les larves تاعنا les larves raptidoïdes. Ce sont le plus souvent اللي نلقاوهم في les selles. Les larves raptidoïdes كيما عرفناهم في l'inclustome هما à double renflement œsophagien de 300 micromètres de longueur qui sont éliminés avec les selles. قلنا بلي dans l'intestin de l'homme, les larves raptidoïdes peuvent également se transformer en larves strongyloïdes infectants. Les larves strongyloïdes هما الديسكريبسيون تاعهم هما عندهم oesophage rectiligne et que bifide de 500 micromètres de longueur capable de réinfecter à travers la muqueuse de tube digestif كما قلنا قبيله يترافيرسيو les barrières ولا الباروا تاع tube digestif ويعديو la circulation sanguine ولا par la marge anale. سما يخرجوا من la marge anale ويعديو في ويبينيتريو la peau sans passage par le milieu extérieur. وهذا هو اللي نعيطولو le cycle d'auto-infection. La physiopathologie. Les adultes et les larves enchâssées dans la muqueuse duodénale sont responsables de phénomènes inflammatoires peu douloureux et de troubles de transit. Donc les adultes تاعنا كيما راهم في la muqueuse enchâssés في la muqueuse duodénale رايحين provoquer des phénomènes inflammatoires peu douloureux قادر يديرونا des douleurs épigastriques et des troubles de transit. Donc قادر provoquer des diarrhées ولا قادر provoquer une constipation. La migration des larves issues du cycle direct endogène. La migration des larves issues du cycle direct endogène favorise par un ralentissement du transit, entraînant des manifestations cutanées allergiques. La migration des larves issues du cycle direct endogène, donc le cycle endogène comme l'a expliqué قبيله favorise un ralentissement du transit. Donc رايحين يprovoquer un ralentissement de le transit entraînant des manifestations cutanées allergiques.
لا بينيتراسيون اول حاجه نفكركم فيها بلي لا بينيتراسيون تاع لي لارف تاعنا ما ديرناش دي سيني، هي بريسك اسيمبتوماتيك. وقتاش مش كيما الانكليستان، وقتاش يصراولنا لي مانيفيستاسيون كوتاني الرجيك هما لي لارف تاعنا كي يديروا لو سيكل اندوجين رايحين يخرجوا يديروا دي بينيتراسيون ويخرجوا لنا لابو ويبقاو يمشيو سو لابو. هنايا لو كور تاعنا رايح يدير دي مانيفيستاسيون تاع الالرجي و كوتاني الرجي اللي هما لي لارف كورون، باسكو هما دي لارف يزربوا بزاف رابيد ويمشيو تحت لابو. باغ اكزومبل احسن تلقاها هكا، تلقاها خرجت لها في سو لابو تاعها وتلقاها تمشي لها في الاخر ويديروا لنا دي اورتيكير. دونك دركا عند لي زيمينو ديبرسيون سورتو الناس اللي يشربوا لي كورتيكويد ولا لي مرض بالفي اش rarement peut favoriser un ballonnement du cycle endogène et une dissémination massive de larves. رايحة l'immunodépression هذيك رايحة تبروفوكينا انو تسقوا عليها هذيك العلاف سترونغيلويد واللي رايحة ديسيميني ماسيفمون دي لارف رايحين يعديو بارتو، رايحين يروحوا بارتو. La létalité importante est liée à la dissémination des bactéries entériques transloquées du type de tube digestif aux différents tissus, le sang, poumon ou méninge. Donc الحاجة دونجي هنايا وش هي la létalité، هي انه la dissémination تاع les larves تاعنا هي انهم يديو معاهم لي بكتيريا اللي كاينين في الكولون اللي كاينين في الانتستان ويروحوا بهم بارتو. واش نلقاو انه كي نروحوا نديرو تيست تاع لي ليكيد باغ اكزومبل نديرو البلازما ولا كي رايحين نديرو لي تيست تاعنا رايحين نلقاو لي بكتيريا في المينانج، رايحين نلقاوهم في المينانج بروفوكينا مينانجيت، رايحين نلقاوهم بارتو. وهذه هي الحاجة الكاتاستروف اللي تبروفوكي لنا لي سترونغيلويد. دركا الكلينيك la phase d'infestation reste peu ou pas symptomatique. On observe parfois un syndrome de Loeffler. Syndrome de Loeffler وش هو؟ شوف كي le fait انه les larves يدخلوا les poumons رايحين يبروفوكيونا des réactions allergiques secondaires à la présence de larves. Les larves هذوك les parasites dans les alvéoles pulmonaires. واش حيديرنا؟ قلنا حيبروفوكينا une réaction allergique, donc l'infiltration pulmonaire para-hilaire ou sous-claviculaire, la bile. دونك في الكليشي تاعنا واش رايحين نلقاو في التوركس؟ رايحين نلقاو دي انفلتراسيون بيلمونير. هذا هو لو سيندروم تاع لو سيندروم لوفلر. رايحين نلقاو دونك لي لارف تاعنا كي يوصلوا لي بومون رايحين بروفوكيونا دي syndromes de Loeffler. Des signes pulmonaires sont rarement observés. Elles sont marquées par une toux sèche, irritative, des crises d'asthme et à la radiographie des infiltrations pulmonaires labiles. À la phase d'état surviennent des douleurs épigastriques et des épisodes diarrhétiques. Les signes cutanés allergiques inconstantes traduisent la migration sous-cutanée de larves. On peut observer une dermite linéaire rampante. La migration sous-cutanée تاع les larves هذيك رايحة تبروفوكي لنا des dermites linéaires donc خطية linéaire rampante زاحفة تاع لي لارف كورون هادوك. هما وشي لي لارف كورون هادو هما يزربوا في الاخر تاعهم في الديبلاسمون تاعهم. واش راح يبروفوكيونا؟ هما
enfin هما يديروا une dizaine de centimètres avec prurite يديروا لنا genre هكا se déplace rapidement avant de disparaître spontanément pouvant récidiver un rythme plus ou moins régulier. Le cycle endogène. Ces larves courantes peuvent prendre la forme d'une urticaire. Dans d'autres cas, les formes graves ou la malignes, elles surviennent sur un terrain immunodéprimé, surtout les corticoïdes, les greffes d'organes, l'essentiel. كل واحد مريض عنده immunodépression. Donc les formes هما la forme grave ou هما les formes mortelles parce qu'elles هما secondaires à la dissémination des larves. Donc les larves تاعنا هادو رايحين يديبلاسي partout وجا رايحين يبروفوكيو كيفاه رايحين se manifeste par une septicémie, une méningite à gram négatif ou un syndrome de détresse respiratoire et des méningoencéphalites. Le diagnostic biologique. Le diagnostic biologique رايحين نلقاو une hyperéosinophilie. Hyperéosinophilie parce que les éosinophiles هما les responsables على la lutte contre les parasites. رايحين نلقاوها parfois élevée et évoluant en ondulation irrégulière كما رانا قاعدين نشوفو في le schéma هذا. Le diagnostic de certitude est obtenu par la découverte des larves strongyloïdes ou la stercoralie dans les selles fraîchement émées. Le diagnostic des formes malignes repose sur la mise en évidence des larves strongyloïdes se vend en abondance. رايحين نلقاو les larves strongyloïdes بزاف en abondance dans les produits biologiques. رايحين نلقاوهم في liquide gastrique, liquide cérébrospinal ورايحين نلقاوهم في lavage bronchio-alvéolaire. Bon, عند les immunodéprimés surtout الناس اللي يشربوا لي كورتيكويد واش رايحين نلقاو لي ايوزينوفيل رايحين نلقاوهم habituellement normalement نلقاوهم في لو تاعهم نورمال باسكو علاه لي كورتيكوثيرابي رايح يحبس الخدمه تاع لي ايوزينوفيل. لو تريتمون تاعنا الموليكول دو شوا هو ليفيرمكتين ولا نمدولو البندازول. اذا عجبكم الفيديو ديروا جيم ابونيو باش يوصلكم جديد على الشان تاعي. Merci.